خاصہ وقتا اے مستری محمد لوگی لوگا نا، نوروز مات۔ آؤ۔ منی مجید نا؟ آؤ۔ نیلی، وشتی میا؟ وشتی میا، من دارا متی کہاں۔ ناکو پلانے، ناکو پلانے۔ سلام علیکم۔ چونے؟ خیر وشے؟ طبیعت بخیرے؟ شکر خیر وشاں، برابراں، ٹھیک ٹھاک ہاں۔ تو روگا ئے مرچی، کجا روگا ئے؟ کاچنگا؟ کائے ما ادھر ملکا۔ جوڑے خیر وشے؟ کواں ادھر؟ ادھر ہے۔ آشا ہے؟ ہاں، آشا ادھر ہوں۔ ادھر جندے ہو، داس ماس جان۔ ادھر کا۔ جندے تو محمود بی بی۔ گوئے دا کئی ملک کے محمود ہے؟ اے محمود ملک ہے۔ بس کیا رگونے شے جندے؟ ادھر گونے۔ بلے ادھر او داس جنگا چتیں با۔ آ، داس جنگا ما وری کاچنی کا کہ چنگا رے، دارے چنگا۔ ہاں، تو ہمائے کاچنگا گندے؟ جی ہاں، جی، ماما، واہ۔ ہاں، صحیح۔ تیرانی ما چوک دیستگا۔ ہاں، واہ۔ دلوش زامات۔ بری، بری، ماما، بشیر احمدی ملک کرتوں، بشیر احمدی ملک کو دگیرے را کون، مارو نیلی۔ بشیر احمد انو حق را کون، مجید نا؟ مجید را کون۔ آو، نیلی، وشتی میا؟ گوشتی، میا من دارا متی کاہاں متی کہ من وتارا کار آئے۔ او کو یار، چشی ناجبری مردم۔ تب وتی درانی تو چون کنے اس کا؟ آو، آو۔ ما وہ بنے داری کنی، پچیس کو مچیس کی چاری، دیگه ما وتی سلامت دار لوٹاں و نزوری۔ جی آو۔ اسی من وتارا کار تو میا کہ من ڈلی نو پلو بندی چیئے بر پل کنی، ہما ڈولا ایرا۔ بیتر نیشتے۔ نیشتے من آئی۔ اے شریں مردمے نہ، اے باید تر بیشتینے۔ ما نزن۔ ترانی۔ ڈگار دو ککاں بورتگاں۔ آو، آو۔ ٹریکٹر نگی۔ ٹریکٹر نبی آئی۔ آو، ٹریکٹر نگی، نو ڈگار ٹریکٹر ننگر سب برا گرا بی فائدہ چی، بونداتی نہ کنے کہ مچ بونو کنا۔ آو، آو۔ ہمیں ڈولا آو۔ نو شی ٹھیکہ داتگے؟ مجید ارا؟ شریکی گونی تے۔ نیم، نیم شے نیم آئیے؟ آئی۔ ہاں، صحیح، صحیح۔ تو برو گڑا۔ اللہ باوٹ ہے۔ ہاں۔ اچھا، گل راج ما نو اتکیں ادا دکان سید باغ ء ڈگار ء۔ سید ادا گندگ نہ بوگانی، ادا سے نوجوان نشتہ۔ نو چکے گڑ باس کو۔ من پدا شروع کناں۔ پدا شروع کناں۔ سے جوان نشتہ، سید ء جاگہ کاپریں۔ ما آئی ء جست کو سید نشتہ، ہمودا اے بچکیں آسمی چوک۔ مبارک۔ ہاں، ہاں، مبارک۔ ہاں۔ صحیح، صحیح۔ ٹھیک، ٹھیک، شاید ورشاں کریں۔ سلامت بات۔ اوکے۔ رشید جان تو لوگا روے؟ ملکا روے؟ ہاں۔ ہمیں ہوتی ہے ادا؟ ہاں، ادا روے۔ راہ ادا ہستیں دیما؟ ہاں۔ اچھا، اچھا، رشید بلوچ ہیں۔ باقی رشید بلوچ تا جو کاچ تا، بھائی کہاں بڈا کا؟ کہاں بڈا کا؟ اے رشید بلوچ ہیں۔ تو روگا نہیں ملکا، ہاں، ہوتی ہے؟ صحیح، صحیح۔ چچو پس داشتا تو؟ چار دانا تازہ۔ چچو کا؟ چار دانا۔ چار پنچ چا؟ ہاں۔ پسا؟ ہاں۔ باقی گوک نے؟ گوک نے۔ دگہ ہچ نے، گرانڈ مرانڈ مان نے؟ ہر ہستے؟ ادا ہستے باگا؟ ہاں، ادا یکے؟ او دا کے ملک کرا، اے کے بو ملک، اے پیری کنی کے ہیں؟ بشیر ملک کرا ہے نا؟ ہاں، صحیح، صحیح۔ ٹھیک ہے، تو روے؟ تو برو گڑا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پتی علی، پتی علی آپ۔ السلام علیکم۔ چون جوڑے، خیر وشے؟ طبیعت بخیر ایں؟ اے بونڈ کیا بونڈ تا؟ زی جتا؟ گڑا مچ زنا ای ہاں۔ برتکان آپ پٹک مانی۔ چون کنا؟ پٹکی آپ ہمیشہ تچگان انو؟ اے کئی آپ ایں ہمیں انو مرچی؟ گپار گونے۔ گپار دو مردم کارا پلے بندگا تا ہمیں گپار کے زبر دیے۔ یاسمی اے۔ اے ہمیں اے دیما بندگا تا انو مرا سرا۔ اے بونڈ نانی جوے دپا بوتا۔ تو پدا جوے تہا دور دا۔ تئی؟ ہفتگے سر چی چرندا آپ تئی؟ آپ باز ایں، شنبے کمو است، یک شنبے۔ دگہ وڑیں آپ۔ اے آپ تقریباً تئی اندازہ 2 انچ بی۔ اے نہ، 1 انچ نہیں، 2 انچ آپ۔ گندے۔ 2 انچ نہ بی، نہ رسی اودا، برو بیچارے پدنتی پدا گرنتی۔ او، ہت نہ رسی اودا۔ نہ، مگرانی پدا نہ گرنتی۔ اے بسو چو شر بیگا۔ پانزدہ شپ پدا جمعہ شپ آپ ایں۔ پدا رشیدی ملک بگر، رشید ملک کجی؟ اودا بگر، یعنی بیگا رشیدی گی، رشید گونے ما صبح پر بعد شپ مانی گیری۔ رشیدی ملک کجی، نو ادا کے رسی؟ اے انو چی چون گاما اے پتیلی سرے؟ پتیلی چو 14 گامی۔ گو 14 گام والا وتی آپاں گرگا نہ نا؟ اے نا، کس نگی۔ کار نہ کن۔ یک ادو گروک کہ تو، یک گپار مراجان سے کسش، یک رشیدی۔ او۔ چار ہے۔ چار مردم ہے نا؟ او، دگرے نہیں گرن گو گپار دی۔ ما آنگا وتی جندے گرن۔ ہاں، اچھا، اچھا۔ دگرے نہیں گرن، ہانی کار نہ بی، کار نہ کن، ہنگو موڑ شمو کار۔ کورے دی وہی روت، یا۔ میں نزدیک نہ، نہ تو۔ مال بشک نہ روتی، آواز نہ رو۔ کار نہ کن۔ تو یعنی مچاں تنا آپ دیگا نے انو؟ یہ آپ سرا نبی گندے۔ چمی کلمیر، یک کلمیر پر نکن۔ تو دی انو۔ آن مدی او گوٹی آپ۔ تو کانو ہمیشہ روگائیں۔ آ۔ گرے نہ گرے، ہچ فرض نہیں۔ دلی آس نے ٹارا مسجا۔ اے بونڈ، مچ بونڈ تو بون داتا ایش۔ اے مچ مچ بوتا۔ اگاں نہ رست کہنے کشاں یا کساں۔ کہنے سر گہیں تو برو تو دی بلوچ واجہ ملک لیں۔ کہنے سر کار نہ بی۔ مچیں شومی اشی جگہ نو آزاد بی۔ اے جگہ وا تو، ہاں۔ تو ماشاءاللہ نیلے بلے۔ تو ماشاءاللہ نیلے بلے گندے آپ شر بوتی تو کشت و کشاری۔ ہاں، کشت و کشاری۔ شر کتگا۔ بوری بجنتی مراد اکے محراب۔ ندیاں تے۔ گڑا او مبارک کے گوچے نہ براں۔ مبارک، مبارک کے آؤ۔ ہاں، ہمیں کے گا سبز لگا؟ آؤ، آؤ۔ ای ویر چیز ہر روان، ای دوی تعلق۔ ایش نہ ملک اس کے کارا۔ جانے دوران دا بورتنا بیچار کا سنگ بند چی کنگا۔ تو جان بھی انچو۔ سنگ کنگا باہر یہ گا۔ گو کارا ہوتے کنگا۔ اے مردم من چیا شر نہ باں، اے مردم۔ کارا حق نہ کر۔ آ رندی تو گپی، گپ سیزن میں گپتن، کوا کتن۔ نہ شوتاں تو دیستاں پدا؟ ہاں، موبائل نہیں۔ ہاں۔ بھائی، کوا کوا کیا چارتگ؟ سید دبئی چارتگ، مسقط، بحرین۔ شر جگہ چاراں اما۔ ایران بھی باہر۔ ہاں۔ بیگا۔ آو، آو۔ اے نوں شر بند آپ برگا۔ آجو کینسل کار، تو آجو جنگا، تو آ دوئیں نہ بچار سوچ۔ آؤ۔ اے لاشا چونی چون۔ اے، آؤ، آؤ، تو ہمیشہ جنگا تے۔ واہ، او دفعہ پچ کو تو اے دوئیں ملک ہوگی پدا۔ دوئیں نش کچے کار کنی تو آپ۔ صحیح، صحیح۔ وقت جوڑ ہمیں بوتا بلے۔ تو اے زگری پیرو مارا اے دگا زورتا آپا ناگے 3 گھنٹہ آپ نو واجہ۔ پتا کلیلے کا رد پد دیکھو کم۔ زگری پیر محمد کئے بوتا؟ دارو دے پیش؟ اشت نجا بشی برات میرا۔ یا میں یکے۔ یکے اشت جا۔ اے آؤ چاکر۔ چاکر میرے برات۔ چاکر برات، آؤ، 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 آؤ۔ ہمیشی مسکت بوتا نا۔ اے مسکت بوتا۔ آؤ، اشی زوت تو ہمیشی پدا کلیل زو۔ آئی سستا زوت، اشی 3 لکھ کا، 3 لکھ کا۔ آؤ، آؤ۔ اے جو پاک گپتا، اے ڈگار بند پاک گپتا۔ کلیل کتے گیا تو دکان۔ ہاں۔ وقتا جو ہمیں بوتا ہمیں ملک کے۔ زمانہ کم بلوک داتا کہ وہ محل رگو کتی۔ ہمیں وڑے، ہاں۔ وہ بیجا اسی۔ بیجا تھی۔ ایشی لگی جیتی بلے تا زور۔ آئی ملک کیا ہستے پیر محمد ہمیشہ؟ پیر محمد ای بہادر تگو، اے سیمی چارمی مردم۔ کئی کرا؟ تربتی برزادی ہے۔ مولش کرا زورتی، مولش، وہی کئی کرا زورتا؟ آوا۔ مولش کرا زورتا، واجہ مولش کرا مختار کتے۔ آوا۔ بلے آنکو بن کئی برزادی واجہ کاری ہے۔ او، چی یا چی نام ہے؟ تو مردم اون ہے۔ مفت بیا تو۔ نہ با، نہ۔ اے لو، مردم بے نہیں، مردم آپ دا کشار کوت نہ۔ ہاں۔ جان شکر۔ کون چاکر؟ میں کہ مبارک دیے۔ بلے آئی یک سسٹم خراب ہیں۔ آ 5 انچ آپا کشگانے۔ 1 انچ نبی سجیں آپ رچگان روگان زوال بوگان۔ ترک تا میرا بزنگ من۔ فائدہ نہیں، اس آپ زوال بوگان۔ ہمیں پیپا مزی چارتا، ہمیں پیپا بوگان روگان پر 2 انچ نبی۔ وت مانا یا 3 انچ پیٹے یا 2 انچ۔ دو یا من چارتا ہاں۔ 5 انچ آپ نہ بی، 2 انچ آپ بی، سجے دو بی۔ ما پچکو کہانے سرا ما شتا کہ کارا بھائی عبداللہ برات بشیر احمدی۔ یا آپ لٹ کوشی۔ بشیر احمد دلوش والا؟ ہاں، دلوش والا۔ ہاں، ہاں، برابر ہیں۔ یہ نہیں بوچا شی لٹ کوشی۔ آئی، آؤ۔ میں چھوڑنے، ابھی 3 انچ۔ ہاں، ہمیں وڑے۔ آئی۔ وقت سے جماعت فیل نہ بوتے کسانی زمانہ۔ سے جماعت تو ونتا؟ سے ونتا۔ ہاں۔ نام لکھے تو کہیں چو تاریخی ڈیٹ، پاسپورٹ یا شناخت کارڈ چیز علی چو سمجھ زانی۔ گڑا آ ٹائم ماسٹر شما کئے کئے بوتگ ماسٹر؟ اے ماسٹر وت دو مرتگ نو، ماسٹر حسین خستہ وقتا اے مستری محمد لوگی لوگا نا، اے نوروز مات۔ آ۔ چیز نٹا طلاق داتا۔ دگہ ماسٹر امین نامے نیا، باز تئی دورے نیا، تو نہ بوتگ آ ٹائم۔ آ، ما نہ بوتگ۔ میں شروعات ہے سوڑ پا بوتا، شما بازار کاپری بوتا ہو۔ ہمیں کلیر کرا؟ کلیر رندی انگا، کلیر پر رندا پشتا شتا۔ کلیر ٹیم، کلیر رندا گڑا آک ماکے بستی، بلاک اشتے۔ ہاں۔ آ ٹیم کہ شروعات پچ بوتا، ہمیں کہ دوشنبے دے لوگ اب چیز ہمیں جگہ میدان کے استا۔ اچھا، اچھا۔ آو، اول وقت زمین و عزت و آبر و چیز نیستا۔ نیستا۔ کاپری بستگا، پل کتگا اسکول میں۔ ہاں۔ کاپری۔ ایشی چی بعد گڑا ما انگا اودا تک شتاں وانگا، ہمدے کلیرے۔ ادا تک کہ وانتا گڑی و چیز نبوتا، ما کڈ جتا، نشان بوتا چھٹی کنگے۔ ہاں۔ ساہگ گڑی کسی گور نبوتا، ہما دورا ما وانتا سے جماعت میں پاس بوتا۔ گڑا شمے ہمیں کلیر گڑا آ ٹیم است تو ہم وانگا تے نا؟ آؤ۔ تو منی ٹیم واسطہ ما حالت دا۔ ما حالت دا گڑا ہمشی۔ موقع شتو، دے بیور اندر شتو، دے بی آسا چی بعد شتو۔ تئی ٹیم میں ماسٹر امیر بخش کسی ٹیم ہے گئے نا؟ ساری ہے۔ چما ساک رندے۔ ساک رندے، آؤ۔ چما درجان ساری وانگا بوتا، ابراہیم اللہ جامی ہے۔ آؤ، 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 آؤ۔ ہمیں پارٹی رحیم۔ محمد رحیم، آؤ، آؤ۔ اے چما ساری وانگا بوتا، ما چارشاں چی رند۔ اچھا، اچھا، اچھا۔ سمجھے؟ شمارا چی درجان مستریں گڑا گندے؟ درجان مستر، رحیم مستریں۔ آؤ، آؤ۔ مستریں۔ صحیح، صحیح۔ واران دیری بلے چما مستریں۔ آؤ۔ کاپری آ، واجہ ما اسکول تو کاپری۔ آ ٹیم پدا وانگ، شہر وانگ اتاں، بچی و با طالب ماسٹر جندا جنا۔ انوگیں، آؤ۔ مار ترستا، ما نیتکگا، مار تلام کتا، پدا شرما چی و ما بے قضا نہ کتا اسکول نا۔ آؤ، آؤ۔ تلام کتا طالبان۔ بڈا کتا لوگا چی آرتا۔ انو طالب جند ماسٹر جنا۔ ماسٹر جنا، آؤ، آئی۔ انو، میں وڑی ماسٹر کام، کام میں نیام میں آنا ماسٹر چکا پرواہ دار۔ آ ماسٹر تنکا ملے۔ ماشاءاللہ، کوئی تنکا پشت ہے۔ آؤ۔ چما چی بعد پدا ماسٹر فتح محمد دی بوتگا۔ اے ماسٹر ایشان چی غریب حالت داتا وانا۔ ایشانی بری تو یعنی حالت داتگا۔ فتح محمد دی بریا۔ فتح محمد دی بری حالت داو۔ ہاں۔ شما اے نوکنے لگتا ہمیں اسکولا ماسٹر فتح محمد دی؟ اے منی ہلا ہو، فتح محمد ہو، دو زمانہ برات دی ہما دشتا بوتا، ما رات کشن برات ہستی۔ آؤ، آؤ، آؤ۔ ہما بوتا، کلیم اللہ دی پیت، ہما ماسٹر بوتا، دشتا نہیں۔ ماسٹر فتح محمد سری لگے، پدا ماسٹر بشکتی وشی کیوں نہیں؟ وش ظریف زی نا، ظریف زی نا کوئی۔ اے رندیا نا؟ اے آؤ، ایشان ٹیم جند بوشتا۔ صحیح، صحیح۔ ما کاپر وت سال کپے، پدا کاپر جاگہ، پدا بودا اسکول بندگ شو آکے گشتے نا، می کلیرن جاگہ، کلیرن سوری آستا تیں رندا روستا چون۔ آؤ، آؤ۔ سمجھے؟ دینا نہیں، بلے کلیرن چی بعد گڑا ما حالت دا۔ چو درسیں ملک وانتا، مئے کادکاک، دکہ پیر محمد کلیرا، اے وقت چو وانتے ماسٹر ملا موچو۔ کادکاک، کادک من جست کو، کادکاک ہاں، وانتا۔ نا، ما نو کادک جی ہم سبق بوتگا، ما نا جوئے وڑا لاشکا نا ما کو برتا اسکول وارتا۔ اچھا، اچھا۔ دیکھ، دوری تو پراٹا ما کو دیتا ٹھیک۔ صحیح، صحیح۔ کادکا وانتا نا، میں مراد دیکھ احمد چکلال احمد۔ اے مئے دعا، اے ٹولے ہمے بوتا وانو۔ اے مراد شما کلاس ویل بوتا؟ آؤ، مئے احمد مراد۔ آؤ، زانی نہیں، آؤ۔ کادک ما، ودو کے مو، زپار زی پیت، اے دو۔ ودا بخش نا؟ آؤ، شما وانتا درس۔ آؤ، آؤ۔ آنا درس وانتا۔ اولی اسکول کے بوتا، بھی کبھی کاپر ما ہمے بوتا۔ درجان دی بلے کلات کو دی وانتا بلے، ہاں۔ ہاں، کلات کا وانتا، ہاں۔ ہاں، کلات کو وانتا۔ ہاں۔ کلات کو وانتا، چما سوری ہیں۔ ہاں، گپڑی وانتا۔ شما اے ٹیم وانگ بوتے گنا، اے ٹیم سوتکا انا؟ اے ٹیم نا سوتکا گنا کہ سوت ما مزانا تو ما مرد کپتگا تو، آ ٹیم اسکول تو مرد نہ کپتگا تو۔ اچھا، اچھا، اچھا۔ رشید، ماسٹر رشید گوشی، منی مات گوشی، تو ہمے سالا پیدا بوتے، گنے بازا سوتکا ماسٹر رشید وت گوشی، گوشی، منی ماتا گوشتا۔ من ما مزن اتیں۔ سوچا چہ بعد گڑا ما امارات شد، دبی شد، لانچ مانچا ما نو کہ میں ریش بروت نیست بلے۔ مرد کپتگ ات، شت دبی ءَ۔ چو 60۔ یعنی شما ستکا بازار، پہ شما رندا شتگ دبی ءَ پدا؟ ما ہمے بوتگ، ما اشیانا گلہ ایر دیگا بوتگ، من یاد انت ابا تا چو گلہ موشے ٹیم جوان۔ ما میدان کو جوان اللہ تا ما کو کہ اے بازار ہیں۔ اچھا، ما اچھا۔ ادات کہ ما چہ اے بازار نے میگ انت کہ ما اشتا میں لوگ موگ بس ریبٹ۔ ریبٹ۔ اے گوات پر چو الگ دا نا۔ ہاں۔ صرف ملا جامی لوگ بچے کہ گوات ہنگو بوتا ہو، جہلی چو کشتی۔ ملا جامی لوگ بچے، ہاں؟ اے بچے ہو۔ ہاں۔ باقی سبا تبا للے کشے شمے بازار آسا مچکا، ہمودا کشتو آسا مچکا گری کتا گو۔ اچھا، ہاں، اچھا۔ گوات چو، گوات پدا آسا نیلی، محمد زمانے ٹیلا پورا گاس لیٹ وقت ہے۔ ہاں، ما چوش کتگا۔ زک کتگا دعائی گنتے پریشان بوتا۔ ہمیں دل مراد والا کوٹی نا؟ ہاں، شاباش، ہاں، ہمیں کوٹی محمد زمانے بوتا۔ دکان ہے نا؟ آو، آو۔ آس اے نہ کہ یالو کے سوچی دنیا رو ہے نا، پورے بازار بونی داوا، پورا گواتا چو للک دیاں کو تگر دتاں، پیش اتاں۔ آو، آو۔ بان ہمیں یکے نا۔ دیگہ بان نیست نا جن نا۔ صحیح، صحیح۔ بان، بان کے بستگا، بلے آس کلی۔ گرم داتگاں، ترکتگاں، بس ٹکو۔ بس ٹکو با کتگاں مٹی من۔ بلے روچے ہم گپتہ راہ داتا، اے ہمے داتا کٹکا پدا ہم گپتہ وتی ٹیم۔ آو، آو۔ ادا کاپر ظاہر نہ کیمرہ۔ کاپر برابر اے اور مور نہ ریتکگی۔ اور نہ ریتکگی؟ ہاں، زبردست، زبردست۔ گپڑی پشمش داتا، چیر کارٹون۔ اور نہ ریتکگی کاپر۔ نہ ریتکگی۔ اچھا، گلیں راج شمارا من ایشی پیش دارگانو، ادا سید بلوچ گوشگانی کہ انوگیں ہور کہ ہستا، 10، 15 روچی بی، گوشی اے کاپر شما گندگا گونڈکی ٹوپو یو کاپرے۔ ایشی نہ ریتکا ہورا۔ دیمے ہورا تنگی بلائیں زانگ نہ با۔ دیمے زانگ نہ با۔ گلیں راج شما وتی کلدارے، وتی کش و کرے مردمانی کلدارے بکنے، شما اللہ ءِ میار و باہوٹے۔ ملنے نوکیں روچے گوما، نوکیں ولوگے گوما۔ اللہ ءِ باہوٹے۔